دستا سوچم تا خو سوک زی او سوک رازی نا درکاوی مبارکی دا قرآن لبارکاتا دا نصیر خیالی باچائی شم قربان دلائی ماتا سمیہ ناس پنوم دے کور کی آداوینا ترکاوی مبارکی دا قرآن لبارکاتا دا نصیر خیالی باچائی شم قربان دلائی ماتا وای سوک چی رازی دستا سوچمتا گوری مشو محمد ارکنتا سمیہ ناس پسر لسنتی روینا ترکاوی مبارکی دا قرآن لبارکاتا دا نصیر خیالی باچائی شم قربان دلائی ماتا دستا سوچم تا خو سوک زی او سوک رازی نا درکاوی مبارکی دا قرآن لبارکاتا دا نصیر خیالی باچائی شم قربان دلائی ماتا سمیہ ناس پنوم دے کور کی آداوینا ترکاوی مبارکی دا قرآن لبارکاتا دا نصیر خیالی باچائی شم قربان دلائی ماتا محمد خالد کاکا جیدا او بل مفتی محمد علی دا دا دوار ترون دی پستا فخر کاوینا ترکاوی مبارکی دا قرآن لبارکاتا دا نصیر خیالی باچائی شم قربان دلائی ماتا دستا سوچم تا خو سوک زی او سوک رازی نا درکاوی مبارکی دا قرآن لبارکاتا دا نصیر خیالی باچائی شم قربان دلائی ماتا سمیہ ناس پنوم دے کور کی آداوینا ترکاوی مبارکی دا قرآن لبارکاتا دا نصیر خیالی باچائی شم قربان دلائی ماتا وای محمد حسن و عبداللہ دی ولی محمد و بل حمزہ دی محمد حمد بهم دزڑ پمینا مینا ترکاوی مبارکی دا قرآن لبارکاتا دا نصیر خیالی باچائی شم قربان دلائی ماتا دستا سوچم تا خو سوک زی او سوک رازی نا درکاوی مبارکی دا قرآن لبارکاتا دا نصیر خیالی باچائی شم قربان دلائی ماتا سمیہ ناس پنوم دے کور کی آداوینا ترکاوی مبارکی دا قرآن لبارکاتا دا نصیر خیالی باچائی شم قربان دلائی ماتا یو دا قرآن مبارک
فرمایش خدا خیالی دا تسلیم شاکری تسلیم شاکری وای تسلیم شاکری ډیر په مینا جوړاوي نا ترکاوي مبارکای د قران لبرکاتا د نصیر خیالی بچای شم قربان دلای ماتا دستا سوچم ته خو سوک زی او سوک رازی نه درکاوي مبارکای د قران لبرکاتا د نصیر خیالی بچای شم قربان دلای ماتا سمیہ ناز پنوم دے کور کی آداوینا ترکاوی مبارکای د قرآن لبرکاتا د نصیر خیالی بچای شم قربان دلای ماتا